و هواداران شرکت تلویزیون و رادیویی دیور، برنامه کاشانه دیور کار خود را از ناحیه بوستان در گذشته چکالس آغاز می کند. بهترین کلچقند، بهترین خورش و بهترین طعام را تنها در برنامه کاشانه دیور تماشا خواهید کرد. از آن روزی که برنامه ما آغاز شد تا به این دم صدها نامه‌های شما به دست ما آمده رسیده است. ما تشکر خود را به آن کسانی که وقت خود را دریغ نداشتند و با ما مکتوب خود را ارسال نمودند سپاسگزاریم. البته موقع درخواست شما در بیشتری مکتوب شما آمده بود نمایش دادن کلچقندهای لذیذ و جالب دقت و امروز ما تصمیم گرفتیم برای شما کلچقند و خورش‌های بالذات را آماده نماییم. در اینجا مهمان برنامه ما یکی از بینندگان فعال برنامه کاشانه دیور از ما خواهش نمودند که برای شما بینندگان یک کلچقند جالب دقت و خورش را آماده سازند. بیاید با این خانم زیبا من شما را شناس می نمایم. برنامه کاشانه دیور خیر مقدم میگیم و بگویید که کلچقندی که امروز برای بینندگان ما آماده میکنید چی نام دارد و از کدام محصولات های عبارت است؟ این کلچقندی من شفتالو نام دارد. بله. و این ما 4 تا تخم، مواد کاو کننده، وانیلین، خوشبو کننده و مارگارین لازم است. ارد و همزمان شکر هم ده. از تخم سر میکنیم. بعد شکر هم رو اضافه میکنیم. اینجا چند قدر شکر؟ شکر اینجا 2 استکان میباشد. ما میتوانیم 1.5 استکان اندازه. از روی نگاه. از روی نگاه. اون قدری که ما صرف میکنیم. بله. برای بسیار سخت شیرین آمدنش کمتر. کمتر. برای با از اگر خواهیم که شیرین تر بالذات‌تر بیاد میتوانیم 2 استکان اضافه کنیم. بله. رو ما مقدار میکنیم. با خشک مقدار میکنیم. با خشک. در خونه میتوانیم از میکسر نیز استفاده برید. و با ما فکر میکنم اینقدر لازم نمیآید. بودست کنیم بهتر است. ما این رو اول با خشک میکنیم برای که نغز حل شود بعد بودست. مارگارین رو ما از یخدون گرفتیم در حالت خنک بوده نشد. توانیم ارد اضافه کنیم. بله اضافه کنیم. ارد رو از روی دید. از روی نگاه. چند قطعه کی برداره. خمیرش ملایم شدنش در کار سخت شدنش در کار. خمیرش معتدل. ملایم. کلچقندهای مایده با فکرم. همون میشه. مانندی پیروژنه که میگیم. بله. فهمم. کلچقندی با نام شفتالو یک طرفش رنگی دیگر و یک طرف دیگرش رنگ دیگر دارد. بله. با مانند همین شفتالو با شکر نیز آمیخته میکنه به فکرم. درونش نیز مغز دارد. به فکرم درونش. من مغز اضافه نمیکنم. خواهی از روی دید. از روی خواهش. از روی خواهش. کسی چگونه که خواهد. بله. نگاه کنید طرزی تیار کردن خمیر چگونه آن رو آمیخته میکنن و آن رو چگونه آماده میکنن. از طرزی تیار نمودن خمیر نیز وابستگی کلان دارد. اگر خمیر رو ما درست آمیخته کنیم کلچقند ما نیز با لذت میوید. اکنون موادی البته و شما اگه خیلی یاردم در کار باشد بیمالو اما شما بودم میکنم در درون یخدان نگاه میدارد یا هم تو در حرارتی خونه در یخدان نخستر برای که وقتی که خیلی این رو هنگام تیار کردم هنگام آسان‌تر می شود برای همین
қариб 1 кило یک کیلو ارد می‌دارد. کنم از این خمیر با فکرم باز دیگر نمودی کلچه قندان تیار کرده میشه مثلا خمیری با مانند خمیری اصلی هستیم می توانیم کلچه قندی اصلی تیار کنیم می توانیم از این اما میخیل تو که گردش نچسبه وقتی که خمیر گردش نمیچسبه خمیری ما وجود من در باغچه کار میکنم من با معقول با بچه ها رو دوست میدارم این رو ما روشو میپوشیم انا این خمیر رو ما مدت 30 دقیقه در یخدان میگذاریم بعد از 30 دقیقه اون رو گرفته آماده میکنیم دم گرفتن خمیر در یخدان اینجا اوغلو برای شما یک نمود دیگر خورش نشان میدهند که میتوانید در خانه آن رو شما استفاده کنید مرحمت برای خورش ما چی لازم است برای خورش ما کартошка جوشانیده پیش تیار کرده الکی تازه کرده ماندگی اینجا لبلبوی سرخ میبینم الکی تازه کرده جوشانیده تیار کرده ماندگی سبزی نیست همچنین با ما حسیب لازم میآید و پنیر بله و در اینجا بونیز ما کابوتی میبینم برای اورویشش بله از تورتاروشک میگذارونه بله با دقت باشه ما میتونیم همین رو بغیر از تورتاروشک با بوداست ریزه کنیم نه برای که این کارتوشکا جوشیدگی این نمیشه با هنگامی ریزه کردن با فکرم میشکنه بله برای آسان شدنش با تورتاروشک نستر و کدام نمودی خوریشو رو شما تیار کرده میتوانید؟ من خوریشو بسیار میکنم من بسیار شوقی کلان دارم از اول میخواستم این برنامه کاشانه اشتراک نمایم مسلمان مختار رو میدیدم شوق میبردم میگفتم که حواس میکردم که یک بار منم به همین برنامه اشتراک کنم خیلی نقش شد که شما همین برنامه رو تشکیل نمودید تشکر است البته از روی خواهش شما بود این البته و به نیت‌های شما نیز امروز رسید بله به نیتتون ارزوی من بود من بسیار دوست می‌دارم خانه با هر هفته روزی شنبه یک شنبه در روزهای استراحتی برای فرزندانتون میخیل کلچه قند تورت تیاری می‌بینم این رو همی خیل ما چهار کنجه میگیریم بله و با فکرم قبط به قبط همه استفاده میشه و حاضر با فکر میکنم که مایونز میکنه بله این رو میخیلم وای میکنیم او رو میدهیم بسیاری بد هم نشود کمتر دو نوبتی فکر میکنم سبزی فرق ندارد میتوانیم این از ذوق ما نیز وابسته است فانتزی ما از کدامش که بله کدامش که خواهیم عموما من هم خیلی خوریشو تیار میکنم در خونه لیکن با انواع محصولات یک چند نمود خوریشو با هر نمود نون ساخته ممکن بله من میسازم مثلا خیلی از انواع محصولات در خونه با نامی با زبان روسی میگن شوبه بله بیموزه کردم شوبه برای آن سلوتکا در محیط در کور از محیط کنسرو کننده شده پاشتت فرق ندارد بله شپرود روزشون با جای شپرود و فکرم با جای همون پاشتتی که ما گفتیم از حسیب استفاده میکنیم بله میخیل چهار کنجه شکلی گیرند بسیار زیبا میشه برای من نه از اول که معلوم نبود ظاهرش زیبا نیست اومده استوده است میخیل میشه اینجا سبزی‌های گیرنده استفاده میکنیم برای های اکنون این رو ما از سفیدیش جدا میکنیم بیاید من یادم میکنم خب شما حاضر نوبت یعنی تخم است پیشکی میدونستم تیار کردن میموندم برای شما آسان شده بله جدا میکنیم اینا چیکار میکنیم این رو ما نه این رو ما برای رویش رو آروم میدهیم با این برای همین حاضر باز کدام محصول استفاده میکنیم در بالای این در بالای این زردی تخم
зарди тухмро ҳамроҳ менамоем. марҳамат, шумо ҳамроҳ кардан гидида бошед. бале ва мехел майда мекунам. худаш майда мешавад барои ки мулоим. ин бо анаин тарз ба фикрам қабат ба қабат рафтан мегирад. бале русон мегӯянд ку овошной торт. кулчақанди сабзавотин. ин моҳи шарифи рамазон аст. агар ҳасиб надошта бошад онро истеъмол карда мешавад. бале метавонем ба ҷои ҳасиб мому аз гӯшти аз мурғ аз гӯшти ҷӯшида бале бале истифода кунед. ҳар кас чӣ хел завқ дорад. завқ дорад. бале марҳамат. акнун навбати ҳасиб мо онро реза мекунед бидаст. бале мешавад аз духтароша гузаронед? намешавад барои ки мешканад. барои ҳамин маҳин инро реза мекунем. ин хеле маҳин бошад. ҳангоме ки ба хонаи шумо меҳмонҳо меоянд, шумо бисёртар бо кадом кулчақанду бо кадом хӯришҳоятон онҳоро ба ҳайрат мегузоред? бо кадом таом? ман бисёр хӯриш мекунам ва аз кадом масалан кадом хӯришҳоро тайёр мекунед? бачаҳои ман дар хона ҳамин оливьеро дӯст медоранд. хоб каприз салат хӯриши капризро Медонед, зимни сон ҳаст. аз интернет дидагӣ ман бисёр аз интернет дида ҳамин хел тайёр менамоям ва ям хӯриши нағз. ба ҳайси десерт чӣ мекунед? масалан кулчақанд мекунед, хӯриш аз чӣ мегӯянд аз мева тайёр карда метавонед? ягон намуд хӯриш бале ороиш дода метавонам. масалан амон себу мандарино аданану анаин он чизе ки ҳаст дар бозорҳои мо гирифта метавонем аз ҳамон реза карда ба намуди анаин чоркунҷа бо йогурт ҳамроҳ карда анаин мешавад десерт. бале бале мекунам ҳамин хелам. ман бисёр шавқ дорам. маълум аст аз завқи шумо маълум аст ки ман бисёр ҳамин дар ҳамин соҳаи пухтупаз бо шумо ягон кас ҳамто шуда ҳам наметавонад. дар маъракаҳо бисёртар шуморо ба фикрам даъват мекунанд. мегӯянд ки хешта боро аз ту торт ман мегӯям хай майлаш ороишаш ҳар хел закази худошон кати менависам номошона ё ки зодрӯз бошад барои зодрӯз барои модарон бошад шеър менависам дар болои ҳамон худи кулчақанд. бале офарин офарин. вақте ки масалан дар хонаи шумо меҳмонҳо меоянду дар яхлонишон ба ғайр аз 2 дона тухму шакару орд масалан равған боз дигар ҳеч чӣ нест дар яхлон, шумо аз ҳамон маҳсулот кадом намуди кулчақанд ё чӣ омода карда метавонед барои меҳмонон? метавонам кулчақанди рогалик пазам. ин ба тухм ҳам лозим нест. ҳамин маргарин орд тамом чизи бисёр намеравад. просто камтар шакар бошад сахарни пудра рӯяш ба ҳамин бисёр бомаза мешавад, нағз мешавад. бисёр вақт ман хел мекунам, тез мешавад, вақти зиёдро намегирад. чақчақан пухта мумкин аст аз ҳамон тухму аз ҳамон равғану аз ҳамон орд? бале бале чакчака мешавад. мо дар барномаи худ тасмим гирифтем ки баъд аз ҳар як барномае ки мо барои бинандагон омода мекунем дар оянда китобе ба нашр барорем ки дар он ҳамаи он рецептҳо ҳама он касоне ки иштирок мекунанд дар барнома бо рецептҳои худашон дар он китоб ҷой диҳем ва шумо низ бинандагон метавонед дар барномаи анаин кушона иштирок карда рецептҳои худро ба бинандагон намоиш дода онро метавонед дар китобе ки мо мебарорем дар он китоб ҷой диҳед. марҳамат. дарҳои барномаи кушона барои шумо ҳамавақт кушодааст. акнун навбати боз майонез.
این خورش ما خورش هم سرغذا شد و هم خوش‌طعم شد و این رو هم کودکان وقتی استعمال کردن حلوت میبرند هم آدمانی کلانسول و هم زنهایی که حامله‌دار هستند بسیار برای آنها انا این خیلی خورش‌ها توصیه کرده میشود. ما پنیر رو در آخر استفاده میکنیم. بله در بویش بعد سفیدی تخم رو همچون رویش و هم کبوتی. بله این انا شکل انا این خورش در دست شما است. بینندگان عزیز شما میتوانید انا این در سالی نو اگر کدام مثلا سالی که نباشد حاضر سالی میمون است و بعد از میمون کدام سالی که میبود از روی همون شکل حیوان ها نگاه کرده به همون حیوان ها مطابق کنید با اون شکل مطابق کنید. مثلا من در خانه 2 سال پیش سالی مور که بود من عیناً اصلا این خورش شکل مور رو کردم و اون رو آرایش دادم. این هم از دکتر روشن میگذارم از جای مایدهش بفکرم. بله جای مایدهش. ببینید باز رنگ دیگر گرفت. خورش ما تماما رنگ دیگر گرفت. این از فرقی نداره از کدام پنیر استفاده میکنیم یا فرقی نداره. فرقی داره؟ نداره. فقط همین پنیری که میگن کوکلباسنی خیلی بسیار ملایم هست. از وی استفاده نکنیم ممکن نیست. از آن پنیری که در مغازه هستن از پنیرهای گلندی استفاده کردن لازم است. عموما خوراکی که از پنیر آماده میشوند بسیار برای معقول است. شما در برنامه ما کدام خورش و کدام طعام برای شما معقول شده است؟ برای شما پسند آمده است؟ شما ما از در یاد داشته باشید از پنیر یک نمود شوربه آماده کرده بودیم. من برنامه شما یک کلچه‌قند رو دیدم خوش شد. کدام کلچه‌قند؟ با سومالک آماده کردیم یا اینکه با رافائلا من خوش شد. بسیار من همین خیلی هم تو میبینم که همین خیلی معقول شد در خانه تیار میکنم. در حال نوشته گرفته نویسم رسپت رو در خانه تیار میکنم. البته هدف از برنامه ما نیز همین است که مردم ما کدوانهای ما از برنامه ما چیزی برای خود گیرند، چیزی برای زندگی خود گیرند، برای آسان نمودن زندگی اونها این برنامه ما تشکیل شده است. تخم رو ما همین خیل باید کنیم که انا این قبطش ننماید. همه جایش همین خیل باید سفید شود. بله برای ما سفیدیش رو برایش میگیریم. من از خوشتومانی خود کدام نمود خوراک شما یاد گرفته؟ من از خوشتومانم خوراک‌های ملی را یاد گرفتم.
тамошобинони азиз, мана бинед чӣ гуна хӯриши зебои имрӯз барои шумо омода намудем. Ана ин барои шумо як дастурамал дар зиндагии шумо нест. Акнун мегузарем ба қисмати кулчақанд. Кулчақанди мо дар тафдон омода шуда истодааст дар дараҷаи 250 ва инҷо то тайёр шудани кулчақанд мо қиёми онро тайёр мекунем, креми болои онро тайёр мекунем. Ба мо лозим меояд қиёми шири қиём шуда, ранги ана ин ранги шоколад. Бале. Ҳамчунин ба мо лозим меояд равғани шоколад карда шуда, бо шоколад тайёр шуда. Бале. Инҷо як қути шири қиём шуда ва 150 грамм равғани бо шоколад омехта шуда. Онро бо миксер ба фикрам ҳамроҳ мекунем. Бале, бале. тамошобинони азиз, инҷо кулчақандҳои мо низ тайёр шуд. Мо кулчақандро гирифта хунук карда дар инҷо гузоштем, дар ҳолати хунукияш. Акнун онро ороиш медиҳем. Акнун чӣ кор мекунем? Мо инро гирифта камтар дарунашро мегирем бо чумчаи майда. Дар инҷа ду намуд ранг истодааст. Ин ранги ин оби лаблабу, соки лаблабу мебошад, барое ки мо метавоним ба ин бо красителё, бо рангҳои ҳархела омехта инҷо ҳам ранги ин ҳам оби лаблабу, инҷо ранге ки дар бозор мефурӯшад ранги сабзи ранг. Бале, барое ки ҳозир сабзи он қадар ҳам сок вай намекунад, барои ҳамин сабзи нав. Мо метавонем аз оби сабзи истифода кунем ва оби лаблабу, барое ки баъзе одамон хӯрда наметавонанд красителоро. Барои ҳамин метавонанд аз краситело ки аз ин ранг аз обҳои табиии худамон, аз обҳои сабзавотҳо истифода кунем. Бале.
мехобинони гиромӣ, ана ба ин зебоӣ нигаред, чашми худро аз он кандан ҳам душвор аст. Ана ин кулчақанди мо, ана ин хӯрише ки кадбонӯи мо барои шумо омода намуданд. Шумо низ метавонед аз ана ин зебогӣ дар хонаи худ омода карда ҳамзамон хешобандони худро, пайвандони худро ба ҳайрат гузоред.